أهلا وسهلا بكم يا أصدقائي. في إطار استعدادات لفروض المرحلة الرابعة لمستوى الخامس ابتدائي، سنرى امتحان الثاني للدورة الثانية مادة الفرنسية كنترول نيميرو 2 سيمستر 2 فرونسي. إذا غنشوفوا امتحان ثاني للدورة الثانية مادة الفرنسية. إذا عندنا ان تكست، on va lire le texte. Ça veut dire غنقراو النص et on va répondre aux questions وغنجاوبوا على الأسئلة. إذا نقرأ نقرأ النص يعني on va lire le texte. Dans le monde d'aujourd'hui, on ne saurait vivre sans les technologies comme l'ordinateur, le téléphone mobile, la télé et autres. Ces technologies sont devenues partie intégrante de notre quotidien et vivre sans elles serait pour certains d'entre nous inimaginable. La technologie a de nombreux avantages. Elle simplifie la vie de tous les jours. Elle réduit radicalement le temps de communication. La technologie a aussi augmenté la productivité de presque toutes les industries du monde, mais rien ne vient gratuitement. La technologie a des inconvénients qu'on ne peut plus ignorer. Bon nombre de technologies polluent l'environnement d'une façon ou d'une autre. De plus, nous sommes devenus très dépendants des technologies. Plus de travail fait par les machines. Cela veut dire moins de travail pour les hommes. L'humain devient de plus en plus obsolète. اذا بالنسبه للنص فهو كيدار على التكنولوجيا وكيدار على الايجابيات ديالها اللي هي لي زافونتاج والسلبيات ديالها اللي هي لي زانكونفينيون. بالنسبه للتكنولوجي كتمثل في التليفون اللي عطاو امثله موبيل، في التيلي، في الاورديناتور الى اخره. هاد لي تكنولوجي ولات يعني داخله في يعني الحياه اليوميه ديال العيش ديالنا. وبالنسبه للناس يعني شي ناس ما يتصوروش انهم يعيشوا يعني بلا هادشي، يعني غير متخيل انه يعيش بلا تكنولوجي. يعني بالنسبه للتكنولوجيا ادو نومبر افونتاج، عندها بزاف ايجابيات. يسامبليفي لا في، كتبسط الحياه اليوميه، يعني كتنقص يعني هنا كتسهل التواصل، كذلك كتطور الانتاج في الصناعه. مي كذلك عندها سلبيات اللي هي لي زانكونفينيون اللي ما يمكنش نتجاهلوها انيغي. يعني كاين يعني كتلوث بولي لونفيرونمون البيئه، كذلك ولينا مرتبطين بالتكنولوجيا اكثر من القياس. يعني مثلا الخدمه، اي خدمه يعني فيها لا ماشين يعني الانسان قليل. اذا ولا الانسان يعني مرتبط ارتباط بالتكنولوجيا. اذا غنمشيو دابا نجاوبوا على الاسئله. السؤال الاول كيقول دون ان تيتر دو تكست، كي سافو دير يعني غنعطيو عنوان بالنسبه للنص. وكيما عرفنا بالنسبه لعنوان النص هو كيهضر على لا تكنولوجي. ممكن نهضروا على نعملوا لي زافونتاج اي لي زانكونفينيون دو تكنولوجي، يعني ايجابيات والسلبيات ديال التكنولوجي. اذا نعملوا تيتر ساهل، غنعملوا لا تكنولوجي، لا تكنولوجي. اذا حنايا يعني حيت العنوان تكنولوجي اذا هنهضروا على لا تكنولوجي. تري بيان، اوكي. حنا نحاولوا لي ديفيرونت تكنولوجي سيتي دون لو تكست. كيما قرينا كاين شنو هما يعني اللي عندهم يعني شنو التكنولوجي فاش كتمثل على حسب النص. عطاونا امثله. كاين لورديناتور اللي هو الحاسوب، لو تليفون موبيل يعني التليفون كما كتعرفوا راه باينه تليفون موبيل. كذلك لا تيلي التلفازه، لا تيلي. وكاين حاجات اخرين بزاف. اوكي. اذا هنايا بالنسبه للسؤال الثالث كاين سون لي زافونتاج دو لا تكنولوجي. كاين بزاف الايجابيات، نعطيو جوج. اوكي. اذا كيما غنجيبو ممكن نخرجوا الاجوبه من النص. هنا رجعنا النص شنو فيه بزاف تكنولوجي. il simplifie la vie, il réduit radicalement le temps de communication, augmenter la productivité etc. اوكي. اذا نحاولوا نكتبوا غير جوج امثله ديال الايجابيات ديال التكنولوجي. اذا غنقولوا هنا كيدار لا، غنقولوا elle c'est la technologie. elle fait quoi? elle simplifie quoi? elle simplifie la vie. elle simplifie la vie de tous les jours. هذا كاين من النص، هذا ايجابيه الاولى. نشوفوا حاجه اخرى. كذلك اشنو قلنا؟ لا تكنولوجي اغمونتي سا فيدير كتزيد في الانتاجيه. اذا وكاين كذلك il réduit le temps de communication. نكتبوا هذه il réduit, c'est la technologie, il réduit
le temps de communication. إذن elle réduit le temps de communication. بالنسبة للتواصل كان يعني كياخد وقت باش تواصل، دابا بطريقة سهلة الواتساب اكسيتيرا يعني كتواصل بطريقة سهلة. إذن simplifier la vie, réduire le temps de communication, augmenter la productivité, الإنتاجية, la productivité. Très bien. إذن غنمشيو سؤال موالي. Que veut dire l'auteur par l'expression bon nombre؟ شنو معنى ديالها؟ شنو كيعني الكاتب بون نومبر؟ ارجعوا لها. بالنسبه هنايا شنو قال؟ بون نومبر دو تكنولوجي بولي لونفيرونمون. هنا بون نومبر كتعني الكثير. اذا هنايا الجواب بوكو. اذا هنا نعملو بوكو. تري بيان. نمشيو السؤال الخامس. كي سون لي انكونفينيون دو لا تكنولوجي؟ شنو هما لي انكونفينيون؟ ça veut dire السلبيات. نقولوا مثلا كاين بزاف في النص. نعطيو امثله جوج. La technologie, شنو كتعمل؟ pollue quoi? L'environnement pollue. OK, l'environnement يعني البيئة، كتلوث البيئة. حاجة أخرى quoi؟ بالنسبة l'homme devient dépendant يعني très dépendant de technologie. إذا ولينا مرتبطين بالتكنولوجيا أكثر من القياس. يعني إذا ولا هنايا l'homme ولا مرتبط devient quoi? Dépendant de technologie. Très dépendant, ok? Devient, ok? Très dépendant de technologie. Très de technologie. أكثر ارتباط بالتكنولوجيا. إذن l'homme devient dépendant de technologie. هذا من السلبيات. يعني ارتباط يعني ميمكنش يستغنى عليها. هذا ارتباط يعني الخدمة كلها كتمشي بالآلات. يعني هنايا l'homme devient dépendant de technologie. Très bien. إذن سالينا la partie de compréhension de l'écrit. نمشيو la partie grammaire. وبالنسبه للسلبيات رجعنا النص. راه كاين بزاف السلبيات يعني ممكن تشوفوهم من النص. اذا هنا عندو غير فقط جوج امثله. اذا غنمشيو سؤال غرامير. كيسيون 1 سولي l'adverbe dans les phrases suivantes. اذا عندنا غنحاولوا نسطروا على l'adverbe في كل جمله. vous ne pensiez pas être là ce soir. Ahmed claque violemment la porte. Ne répondront volontiers à votre invitation. إذا نشوفوا الجملة الأولى. إذا هنايا شنو عندنا؟ vous ne pensiez pas être là ce soir. إذا هنا الفيرب غنسطرو ليه هو لا. إذا نشوف الجملة الثانية. كاينين لي زادفيرب بحال derrière بحال devant sur اكسيتيرا. كاين لي زادفيرب اللي كيساليو بمون بحال غنشوفوا الجملة الثانية. أحمد كلاك فيولامون لا بورت. إذا بعنف. إذا هنايا بالنسبه لادفيرب هو هذا كيسالي MONT في الاخر. اذا بحال بريسيزامون اكسيتيرا. هادو كلهم سو سون دي زادفيرب. اذا كيسالو مون في الاخر. اذا احمد كلاك فيولامون لا بورت بعنف لا بورت. تري بيان. شو الجمله الثانيه؟ nous respectons volontiers à votre invitation. شنو volontiers avec plaisir. كذلك ادفيرب نسطرو ليها volontiers avec plaisir. تري بيان. اذا نشوف السؤال الثاني. complète par un mot de la liste entre parenthèses. خلينا نكملوا الجمله بواحد كلمه اللي ما بين قوسين. ils sont là. وهنا عندنا فراغ وعندنا une demi-heure. اما نخدموا encore tard jadis depuis. هادو كلهم ce sont des adverbes. اذا هنا شنو غنخدموا؟ غنقولوا ils sont là يعني هو هنا depuis une demi-heure. اذا غنكتبوا هنايا depuis. إذن هو هنا يعني depuis خلال نصف ساعة. إذن هنايا غنمشيو الجملة الثانية. il m'appelle sur WhatsApp. إذن هنايا شنو هي؟ كاين souvent كاين puis devant مي يعني باش غتجي هنايا il m'appelle غالبا هي souvent يعني souvent غنستخدمو souvent sur WhatsApp يعني كيهضر معايا غالبا في الواتساب. bien. إذا غنمشيو للسؤال الموالي. construit avec
une phrase avec chacun des adverbes de de lieu suivant. بالنسبة هنا يعطينا derrière sur près de قالوا لنا كل كلمة يعني كل adverb ديال المكان اللي كيحدد المكان تحاولوا تعملوا منه جملة. إذا غنعملوا derrière هي خلفة. غنقول مثلا جملة فقط les poussins marchent. إذا marche كيمشيو marche فين derrière qui derrière maman. اذا هذوك الفراخات الصغارين كما كتشوفوا ديما تابعين المامون ديالهم. اذا هما كيمشيو ورا المامون ديالهم الام ديالهم. سور هي فوق. شنو نقولوا؟ ممكن نقولوا لو شا اي سور لا تابل، ممكن نقولوا مثلا لو سيلو اي سور لا تابل اكسيتيرا. نعملوا هنايا لو شا اي سور لا تابل. نمشيو بخي دو، بخي بالقرب منا، مثلا بالقرب من. هنا نقولوا مثلا لا ميزون الدار se trouve توجد près de l'école. près يعني بالقرب من المدرسة. إذا la maison se trouve près de l'école. Très bien. إذا سالينا هاد la partie de compréhension de l'écrit et de grammaire. نتمنى نكون فدتكم بالتصحيح وشكرا وإلى اللقاء.